بابا، چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ چھوڑ ݙے بابا۔ چھوڑ ݙے، چھوڑ ݙے، نہ، نہ، مر پوسیں۔ او اُݙ ڳئی، او اُݙ ڳئی۔ تتلی پکڑیندی پئی ہے۔ بھڄ آ بابا، نہ کر تنگ۔ میں پاندھی آں، پندھ کرݨ میݙا مشغلہ ہے۔ شام the time ہے، ݙینہہ لہندا پئے، میں پندھ کریندا پیاں۔ اے میݙا علاقہ سیت پور ہے۔ سیت پور دے وچ وی تھل ہے، جیئیں روہی اچ تھل ہوندن، علاقے ہوندن، سنڄ بیابان۔ میݙا وی اے علاقہ ہے، تساں ݙیہدے پیو، سنڄ بیابان۔ اتھاں نہ پکھی، نہ پکھی دی ذات۔ اے او ٹائم ہے، میں پندھ کریندا پیاں، جیڑھے ٹائم کوں ہر بندہ اپݨے گھر آلے پاسے رجوع کریندے۔ اے او ٹائم ہے، اے او ٹائم ہے جیندے اچ مال، ڈھانڈا، چھیڑو جیڑھا نا گھر دے پاسے اپݨے مال کوں گھن تے ویندے، تے انسان وی ساری ݙینہوار محنت مزدوری کر تے او وی اپݨے گھر آلے پاسے آندن۔ تساں ݙیہدے پیو سو، شام the time ہے، تتلیاں جیڑھیاں ٻاہر نکتیاں ودیاں۔ خوبصورت منظر ہے، شام the time ہے۔ کݙاہیں تساں اپݨے کاروبار کنوں نکل تے ایں سائیڈ تے آؤ، اپݨے آپ کوں ہک آزاد محسوس کریسو، جیئیں کہ جے اساں اڄ آزاد تھی ڳیوں۔ اتھاں ساری ڈپریشن، ٹینشن ختم تھی ویندی ہے۔ اے شام the time ہے، ݙیہدے پیو تساں کنڈیریاں، دربھا ہوندے اتے ٻہوں ہی خوبصورت سفید رنگ دیاں تتلیاں اُݙدیاں ودیاں۔ تے میݙی دھی پکڑیندی ودی ہے، اوں آکھیا جو بھئی میکوں اشارہ ہوں ݙتے بابا تتلیاں ہن۔ میں آکھیا چلو ڄل ݙیہدوں۔ اے ݙیکھو شام the time ہے، سوہݨیاں سوہݨیاں تتلیاں جیڑھیاں نا اپݨے رب دی جیڑھی اے ہے او ایکسپوز کریندیاں پن، واضح کریندیاں پن، اوندی قدرت، اوندی شان واضح کریندیاں پن۔ میں وی ٹائم کڈھ آیاں، نکل آیاں ہیں ٹائم، میں ہاں جیئں اے تھل دے وچ۔ اے ݙیہدے پیو سو دور دور تک مغرب the time تھیوݨ والا ہے۔ تے میں نکل آیاں، اپݨے واسطے ٹائم کڈھیم۔ دوستو، تساں وی ٹائم کڈھیا کرو، اپݨے واسطے نکل آیا کرو۔ بقایا، آؤ بابا ڄلوں۔ آؤ، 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 آؤ۔ بقایا دوستو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ دوستو، اے تھی ڳیا میݙا یامہا۔ تھک ویندا ہم، تھوڑا جیہا سفر کریندا ہم لمبا۔ ایندی سیٹ لوا آیاں، تساں ݙیہدے پیو سو۔ تتلی پکڑائیں؟ چھوڑ ݙے بابا، بس کر، آ ڄلوں ہݨ۔ آ۔ اے دوستو، میں کور لوا آیاں اپݨے موٹر سائیکل دا۔ تھک پوندا ہم، کوشش کروائی ہے۔ کیونکہ میں سفر کرݨا ہوندے، اے میݙا ہم سفر ہے، ٻہوں اچھا ہم سفر ہے۔ آ بابا ڄلوں، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ۔ دوستو، ٹائم کڈھیا کرو اپݨے کیتے، نکل آیا کرو۔ زندگی دا کوئی پتہ کائنی، پریشانیاں دا دور ہے، ہر بندہ پریشان ہے۔ بھڄ آ، بھڄ، میں ویندا پیاں، میں کک مریندا پیاں۔ آ نہ کر۔ آ ڄلوں، چھوڑ پرے کر، پکڑی تاں تائیں۔ نہیں، گھر the time ہے، گھر ویندے نے اس ویلے۔ انہیں دے ٻچے نوں پکڑیندی پئی توں اوندا ماء پیو کیا آکھسے، کݙے ڳئی میرا ٻال؟ آ ڄلوں۔ نکی میݙی آہدی ہے، پکڑو تتلی، پکڑ آئی ہے ولا چھڑوا چھوڑیا میں۔ اے دوستو، علاقہ ہے دیسی، دیسی مارکا ٻیٹھے نیں اتھاں کے، دیسیاں دی قوم ٻیٹھی ہے۔ دیسی چوک ہے، مشہور ہے اتھوں دا دیسی چوک۔ دیسی چوک۔ دوستو، موسم بہترین تھی ڳئے، ݙینہہ ٹھر ڳئے، شام the time ہے۔ کوشش کیتی کرو اینجھے ویلے دکاناں بند کر، کاروبار ٹھپ، اپݨے آپ کوں بچاؤ تے اینجھے ویلے نکل آیا۔ کیونکہ اے جیڑھا ٹائم ہوندے نا، سارے ݙینہہ دی جیڑھی تھکاوٹ ہے، او انسان دی لہہ ویندی ہے۔ زندگی دے اوہیں جیڑھے مسائل ہن، حل نہیں تھیندے۔ بندہ ساری زندگی اپݨے آپ کوں سیٹ کریندیں کریندیں آخر قبر اچ سیٹ ونڄ تھیندے۔ لیکن ایں دھرتی دے اتے، ایں دنیا دے اتے سیٹ تھیوݨ اچ نہیں آندا۔ شام the time ہے، اینجھے ویلے ٹھڈی ہوا گھلی کھڑی ہوندی ہے، ݙینہہ ٹھر ویندے، ساری ݙینہوار دی جیڑھی گرمی ہوندی ہے، او ختم تھی ویندی ہے۔ تے اڄ جمعۃ المبارک آ، میں وی ٹائم کڈھ آیا اپݨے واسطے۔ میں کہ ساری زندگی پئی ہے، ایہو کمیندیاں گزر ڳئی ہے۔ تے نہیں پوری تھیوݨ چاہی، نہ ہی انسان دی پوری تھیسے۔ مٹی دی کھوپڑی ہے، مٹی نال بھریسے۔ ساݙے کنوں چنڳے چنڳے آئے ہیں دھرتی دے اتے کماوݨ والے، بڑے ناں والے، قداور لوک، زور والے لوک، جنہیں دیاں جائیدادیں دا انہیں کوں آپ کوں پتہ کائنا جو بھئی ساݙی جائیداد کتنا ہے۔ لیکن ایں دھرتی دے اتوں جیلے ڳن، ہیں جہان دے اتوں ڳن، او خالی ہتھ ڳن۔ لہذا دوستو، زندگی دا کوئی پتہ کائنی، اپݨے آپ کوں ٹائم ݙتا کرو۔ ہزاراں پریشانیاں دا حل ہے اپݨے آپ کوں تفریح ݙیوݨا، اپݨے ذہن کوں فریش کرݨا، اپݨے آپ کوں ٹورݨا پھیرݨا۔ بقایا دوستو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، جو ہے کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔